خانپور جي ڪچي واري علائقي ڪوٽ شاهو ۾ پوليس ڏوهارين خلاف آپريشن جاري آهي. نينگري حورين سعيد پٺاڻ جي بازيابي لاء پوليس ٻئي ڏينهن به آپريشن جاري رکيو آهي. پوليس آپريشن دوران 13 ڏوهارين کي زخمي ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جو چوڻ آهي ته نينگري حورين سعيد پٺاڻ جي بازيابي تائين آپريشن جاري رهندو. اوهان کي خبر ڏيون پيا خانپور جي ڪچي واري علائقي ڪوٽ شاهو ۾ پوليس جو ڏوهارين خلاف آپريشن جاري آهي. تفصيل معلوم ڪنداسين سنڌ ٽي وي نيوز جي رپورٽر زبير ابڙو کان. جي زبير آگاهه ڪجو. جي بلڪل انهي حوالي سان مان اوهان کي ٻڌائيندو هلان ته خانپور جي ڪچي واري علائقي ڪوٽ شاهو ۾ پوليس جو جوڳا ڏوهارين جي خلاف ٻئي ڏينهن به آپريشن جاري آهي. ڪراچي مان اغوا ڪيل 11 سالن جي نينگري حرم سعيد پٺاڻ جي بازيابي جي لاء Shikarpur police S S P Shikarpur جي اڳواڻي ۾ ٻئي ڏينهن به ڪوٽ شاهو ۾ ڏوهارين جي خلاف آپريشن جاري آهي، شڪارپور پوليس پاران آپريشن دوران 13 ڏوهارين کي زخمي ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي، جڏهن ته خانپور جي ڪچي ۾ حرم سعيد پٺاڻ جي بار بار بازيابي جي لاء هن وقت به آپريشن ايس پي شڪارپور امام ڪريم جي اڳواڻي ۾ جاري آهي. جي. مهرباني اوهان جي زبير آگاهه ڪرڻ لاء.